आप देख रहे हैं मुल्क का सबसे ज्यादा देखा जाने वाला न्यूज़ चैनल सच्चाई न्यूज़। नाज़रीन शिकारपुर जो डी सी ڪير آهي ايس ايس پي ڪير آ ۽ ٻنهي مان ڪارڪردگي ڪنهن جي بهتر آهي اچو ته هن سچائي نيوز جي دلچسپ سروي رپورٽ ۾ ڏسون ته شڪارپور جو عام شهري ڇا ٿو چوي. جو نالو ڇا آهي؟ سائين اسان کي خبر ته ناهي. اچا اسان جي ضلعي شڪارپور جو ايس پي ڪير آ؟ اها به خبر ناهي. ڀلا انهن ٻنهي جي پرفارمنس مان بهتر توهان جي نزديڪ ڪنهن جي آ؟ ڊي سي جي پرفارمنس ڀلي آ ڪارڪردگي يا ايس پي جي؟ سائين پنهنجي حساب سان ڏٺو وڃي ته ٻئي ڀلا آهن. سي جو نالو ڇا آهي؟ خبر ناهي. ۽ اسان جي اسان جي ضلعي شڪارپور جي ايس ايس پي جو نالو ڇا آهي؟ اچھا تان ڇا پڙهندا آهيو گهڻو پڙهندا ڪيترو فرسٽ ايئر ڪي ڪشان مونکي انهن پوسٽن جي وڌيڪ انفارميشن ناهي ڇو ته ان فيلڊ جي معاملي ۾ انفارميشن ايڏي مان ڪليڪٽ نه ڪئي آهي. ڀائو اسان جي ضلعي شڪارپور جي ايس پي جو نالو ڇا آهي؟ پنجوٺا صاحب ادا پنجوٺا. نالو ڇا اٿس؟ نالو مان کي سليم پنجوٺا. اسان جي ضلعي شڪارپور جي ڊي سي جو نالو ڇا آهي؟ ڪاشف نبي کوڙو. اچا سائين ته توهان معنيٰ ٻنهي جي پرفارمنس مان بهتر پرفارمنس ڪنهن جي آهي؟ ٻنهي جي آهي. ٻنهي جي. سائين اسان جي ضلعي شڪارپور جي ڊي سي جو نالو ڇا آهي؟ ڊي سي جو نالو يار مون کي نٿو اچي. اچا سائين. خبر ناهي سائين. اچا ايس پي جو نالو ڇا آهي؟ ايس پي هن ضلعي جو نه آهيان شڪارپور جو. ڪهڙي ضلعي جا آهيو؟ سکر. سکر. اسان جي ضلعي شڪارپور جي ايس پي جو نالو ڇا آهي؟ ايس پي جو نالو ياد ناهي. اسان جي ضلعي شڪارپور جي ڊي سي جو نالو ڇا آهي؟ نه ياد ناهي. خبر آهي سر. شڪارپور جو ڊي سي ڪير آهي؟ اسان کي خبر ناهي سر. ضلعي شڪارپور جو ايس پي جو نالو ڇا آهي؟ سائين محترم اسان سچائي نيوز پاران هڪڙو معلوماتي سروي لاء نڪتا آهيون ته ان ۾ اسان جي ضلعي شڪارپور جي ڊي سي جو نالو ڇا آهي؟ سائين پاڻ کي معلوم ناهي اسان انهن ڪمن کان پري آهيون. اچا ۽ اسان جي ضلعي شڪارپور جي ايس ايس پي جو نالو ڇا آهي؟ شايد ڪامران صاحب نالو اٿس. شايد شايد ها. اچا سر انهن ٻنهي مان ڪنهن جي بيسٽ پرفارمنس آ؟ پاڻ انهن ڳالهين ۾ ايندا ئي ناهيون بس. ڪائي خبر ناهي سر. اچا ته اسان جي شڪار ضلعي شڪارپور جي ايس پي جو نالو ڇا آهي؟ ان جي به ڪائي خبر ناهي سر. توهان ڪٿان جا آهيو ڀائو؟ سر اسان پنهنجي روزي ڪيون جا اهڙا معاملات وڃي سنڀاريون ڪو هجون ڪي معنيٰ پڙهي لکي عوام ته اسان پوء معنيٰ ڪي دڳ ڳوليون نوڪرين لاء جا فلان جي لاء اسان جو ڪم سائين رڪشو. پوليس جي پرفارمنس مان توهان مطمئن آهيو؟ نه سر نه سر. جيڪو اسان جي ضلعي شڪارپور جو ايس پي ڪير آ؟ مانکي به خبر نه اهو ڪير آ. توهان ڪٿان جا آهيو؟ اسان جني جا آهيون. جني جا آهيو. جي جي. ته توهان روز شڪارپور اچو وڃو ٿا ته پوليس جي پرفارمنس جي باري ۾ توهان ٻڌايو ته پوليس جي پرفارمنس ڪيئن آ ڪارڪردگي؟ سائين جاٿي بيهون ٿا پوليس وارا اسان کي بيهڻ نٿا ڏين ڏنڊو کڻي ڪڍ لڳن ٿا بيهو نه سائين بيهندا ته نه سواري نه کڻندا ته پوء اسان جو جان ڪيئن ٿيندو. اسان جي ضلعي شڪارپور جو ايس پي ڪير آ؟ اها خبر هجي ها ته نوڪري نه هجي ها. او ڊي سي ڀائو ڪير آ اسان جي ضلعي جو؟ ڪائي خبر نه. اسان جي ضلعي شڪارپور جو ڊي سي ڪير آ؟ سائين ڪائي خبر ناهي. ۽ ضلعي شڪارپور جو ايس پي ڪير آ؟ سائين ڪائي خبر ناهي اسان نوان آهيون شڪارپور ۾ ڇو ته هينئر آيا آهيون. شڪ ۽ ٻئي ضلعي مان آيا آهيو لڏي؟ جي سکر مان آيا آهيون. سکر مان ڪيترو ٽائيم ٿيو آهي هتي؟ اسان کي سال ٿي ويو آ. جي سال ٿي ويو آ. سال ٿي ويو آ معنيٰ نوان آهيو پوء به جيڪو ان ڊي سي ۽ ايس پي مان ٻنهي مان بهتر پرفارمنس ڪنهن جي آ؟ سائين ماشاءالله ٻنهي جي صحيح آ. ها. شڪارپور جي ڊي سي جو نالو ڇا آهي؟ هاڻي نئون آيو آهي اسان کي خبر ئي ناهي الائي ڇا اٿس. ۽ اسان جي ضلعي شڪارپور جو ايس پي جو نالو ڇا آهي؟ هڪڙو ته ڪامران هيو پوء هاڻي نئون آيو آهي ٻي ڳالهه آهي اسان کي خبر ناهي. جو ڊي سي ڪير آهي؟ مان کي خبر ناهي. ۽ شڪارپور جو ايس پي ڪير آهي؟ سائين مان ايس پي جي معلومات ٿوري ڪندو آهيان پنهنجي ڪاروبار ۾ فوڪس ڪندو آهيان. اڇا جي هتي جيڪا معنيٰ جيڪا پرفارمنس آ ڊي سي جي يا ان جي ايس پي جي ٻنهي مان بهتر ڪنهن جي آ؟ ڀائي جڏهن مان توهان کي چيم ته مون کي انهن شين ۾ انٽرسٽ ڪوئي ناهي ايس پي ڪير آ ايس ايس او ڪير آ وغيره وغيره. ڊي سي ڪير آ؟ ڪائي خبر ناهي. اچا سائين اسان جي ضلعي شڪارپور جو ايس پي ڪير آ نالو ڇا آهي؟ ايس پي ته هي جيڪو آ ته اهو ڪامران نواز پنجوت آهي. اچا سائين ته ٻنهي مان بهتر پرفارمنس ڪنهن جي آ ڪارڪردگي؟ ڊي سي صاحب جي هوندي باقي ايس پي صاحب جي ڪائي به ناهي. ها. هائو اسان جي ضلعي شڪارپور جي ايس ايس پي جو نالو ڇا آهي؟ اهي ته خبر ناهي هاڻي نوان بدلي ٿين ٿا هاڻي. اسان جي ضلعي شڪارپور جي ڊي سي جو نالو ڇا آهي؟ اهي خبر ناهي سائين. ته اڇا ته هي جيڪو دڪان آهي اهو توهان جو ئي دڪان آهي توهان شڪارپور شهر جا ئي آهيو؟ جي جي اسان شڪارپور جا آهيون اتان ئي. ته توهان ڇا ٿا سمجهو ته پرفارمنس جي حساب سان ڊي سي وڌيڪ بهتر پرفارمنس آهي ڊي سي جي يا ايس پي جي؟ ٻنهي جي معني صحيح آهي پرفارمنس جي جي صفائي جي حساب هن معني صحيح آهي ٻنهي جي معني ها. ٺيڪ آهي سائين مهرباني. نالو ڇا آهي؟ ڊي سي جو نالو ياد ناهي يار. اڇا شڪارپور جي ايس ايس پي جو نالو ڇا آهي؟ ياد ناهي. ٻنهي مان ڪنهن جي پرفارمنس بهتر آهي؟ ڊي سي صاحب جي بهتر آهي. جي سائين اسان جي ضلعي شڪارپور جي ايس ايس پي جو نالو ڇا آهي؟ اسان جي ضلعي شڪارپور جي ڊي سي جو نالو ڇا آهي؟ ڊي سي جو نالو سائين کوڙو صاحب آ اور رات جو ڀائي نالي جي سائين خبر ناهي. اسان جي ضلعي شڪارپور جي ايس ايس پي جو نالو ڇا آهي؟ ايس ايس پي سائين اهو ياد نه سائين باجوا الائي ڇا اهو رات جو آ پنجاب جي آ. ته انهن ٻنهي مان پرفارمنس جي حساب سان ڪنهن جي پرفارمنس بهتر آ ڪارڪردگي؟ سائين نظر ته ڪا ڪون ٿي اچي ها نظر ڪا ڪون ايس پي صاحب جي مڙئي پوء به صحيح آ باقي ڊي سي صاحب ظاهر ئي ڪونهي شهر ۾ نه ڪو گشت آ نه ڪا ٻي ڪا شيء آ ان ريٽ لسٽ تي ڪو ڪنٽرول ڪونهي روز مهانگائي معنيٰ هر ڀر هٿرادو مهانگائي آ نه واپارين جي آ اهو ڪم آ ان ڊي سي صاحب جو ته بعد گهٽ ۾ رائونڊ رائونڊ شهر جو ڪهڙي شيء مهانگي آهي ڪهڙي جيڪو ان ريٽ آ اهو دڪاندار هلائي ٿو واپاري نٿو هلائي معنيٰ ڪا اهو ناهي سيٽنگ ناهي. ايس ايس پي جو نالو سائين. مين سکر سي آيا هون ڀائي. سکر سي آئي آپ اچھا تو سکر کے ايس ايس پي کا نام کیا ہے اور سکر کے ڊي سي کا نام نہیں ٺيڪ ڊي سي جو نالو مونکي نه ايندو آهي اسان جي ضلعي شڪارپور جي ايس ايس پي جو نالو ڇا آهي مونکي نه ايندو آهي اچھا سر ته توهان جيون ڪي شڪارپور جا شهري آهيو باشعور شهري آهيو ته اوهان کي معنيٰ هتون جي ضلعي جي آفيسرن جي باري ۾ ڪا به معلومات ناهي ان جي ڇا جي وجهه ڪهڙي آهي؟ آفيسر سائين اچن وڃن ٿا ني خبر ڪانه ٿي پئي ڪڏهن ڪهڙو آفيسر آهي ڪڏهن ڪهڙو آفيسر آهي نالا نٿا ياد ڪري سگهون ڪن آفيسرن جا. مطلب ايترو جلدي بدلي ٿا ٿين ڇا؟ انهي ڪري جلدي بدلي ٿين ٿا ته حالات خراب آهن شهر جا ڪوئي رات جو ماڻهو صحيح معنيٰ ۾ نٿو گهمي سگهي. ايس ايس پي شڪارپور ۾ ته وڏي عرصي کان وٺي آ ماڻهو تنگ ٿي ويا آهن ته بدلي ٿئي بدلي ٿئيس ڪونه ٿي ته وڏو ٽائيم ٿي ويو آهي هن کي. توجه گهڻو ڪانه ڪيو آهي باقي جيڪو آهي سو پنهنجو جيڪڏهن ڪوئي ماڻهو ٻاهر نڪرندو نه پوء خبر ڪانه ٿي پئي موٽر سائيڪل به کسي ٿي وڃي ته موبائل به کسي ٿي وڃي ڪجهه بچي ڪانه ٿو جيڪو آهي کيسي ۾. اڇا پرفارمنس جيڪا ڊي سي جي بهتر آهي يا ايس پي جي؟ پرفارمنس جيڪو آهي منهنجي خيال ۾ ته ڊي سي صاحب جي سٺي آهي ها ماشاء الله. خبر ناهي سر. اچا اسان جي ضلعي شڪارپور جي ايس پي جو نالو ڇا آهي؟ ايس پي نه هتون جا آهيون بابا. ڪهڙي ضلعي جا آهيو سائين؟ ضلعي شڪارپور جا آهيون سر. ضلعي شڪارپور جا آهيو. جي جي بابا. سائين توهان ڪيترو پڙهيل آهيو؟ سر مان ميٽرڪ ڪليئر آهيان. ميٽرڪ ڪليئر آهيو توهان جي عمر ماشاء الله ته جوان آهيو ته ايس پي ۽ ڊي سي کي نٿا سڃاڻو ڇو ڀلا؟ ايس پي صاحب يا ڊي سي صاحب اهي چينجنگ ٿيندا رهندا آهن اڳي اڳي معنيٰ ٻيو هيو هاڻي ٻيو آهي اها خبر آهي. اڇا ان کان پوء جيڪو آهي ته بهتر پرفارمنس ڪنهن جي آهي ڊي سي جي يا ايس پي جي؟ ٻنهي جي الحمد لله بهتر آهي ها. جي حوالي سان آيا آهيون ته اهو مهرباني ڪري ٻڌايو ته اسان جي ضلعي شڪارپور جي ايس پي جو نالو ڇا آهي؟ مان کي يار خبر ناهي. اچي ته اسان جي ضلعي شڪارپور جي ڊي سي جو نالو ڇا آهي؟ اسان نالي جي نه رکندا آهيون پنهنجو ڪم سان ڪم رکندا آهيون وڌيڪ ڪنهن جي ايجو ويجهو ئي نه ايندا آهيون پنهنجي ڪم سان ڌنڌي سان ڌوڙ ۾ وڃي ڇا ٻڌايان. سائين ته ايس پي ۽ ڊي سي به ته اسان جي لاء ئي رکيل آهن نه هو پنهنجي ته هتي ڪمائڻ لاء نه آيا آهن هو اسان جي لاء ئي آهن نه ڀائي ڇو آيا آهن هر ڪو ڪمائڻ ئي ٿو اچي هتي ڪو ائين نه ايندو آهي اسان به ويٺا آهيون ڪمائڻ. پرفارمنس ٻنهي مان ڪنهن جي بهتر آهي؟ جيڪو سائين هاڻي آيو آهي اهو صحيح آهي. ڪهڙو سائين؟ سائين جو نالو به چڱو آهي جيڪو هاڻي اي ايس پي آهي جيڪو. ايس پي اي ايس پي صحيح اهو فاضل شاهه جيڪا آهي ان جي معنيٰ بهتر ڪار. اسان جو ووٽ سائين کي آهي. مانکي خبر ناهي. اسان جي ضلعي شڪارپور جي ڊي سي جو نالو ڇا آهي؟ مانکي خبر ناهي. اڇا ٻنهي مان ڪنهن جي ڪارڪردگي بهتر آهي؟ اوور آل سڀني جي بهتر آهي هر ڪو پنهنجو ڪم ڪري ٿو سٺو آهي بس. اڇا ته يار مونکي خبر ئي ناهي. اڇا سائين ڊي سي جو نالو ڇا آهي شڪارپور جي ڊي سي؟ اسان کي ڪم ئي ناهي ڊي سي سان ميڊيڪل ۽ پورا لڳا پيا آهيون ڊيلٽا ڪاٽن تڏهن. سائين ته ڊي سي يا ايس پي اسان جي لاء هتي رکيل آهن نه گورنمينٽ معنيٰ ته ائين. ٻيا جا اسان سان ملڻ ته دڪاندار آيا ته مان ايس پي آهيان ڊي ايس پي آهيان ڊي سي آهيان. اڇا ته انهن جي پرفارمنس معنيٰ ڪيئن ٿي لڳي توهان کي ٻنهي جي؟ پرفارمنس ملڪ ئي پورو لڳو پيو آهي جڏهن کان آيا آهن ايس پي ۽ اهي ڊي سي ته ڪم ئي اونڌو ٿي ويو آهي چوريون ڦران سڀ شروع ٿي ويون آهن. ته توهان جو چوڻ جو مطلب اهو ته ٻنهي جي ڪارڪردگي زيرو آهي. زيرو لڳي پئي آهي. نڪتا آهيون سچائي نيوز پاران اسان جي ضلعي شڪارپور جي ڊي سي جو نالو ڇا آهي؟ ڀلي مان کي خبر ڪونهي. اچا ته سائين اسان جي ضلعي شڪارپور جي ايس ايس پي جو نالو ڇا آهي؟ مان کي خبر سائين ٻنهي جي پرفارمنس ۾ ڪنهن جي بهتر پرفارمنس آهي؟ ڊي سي جي بهتر آهي. ڊي سي جي ضلعي شڪارپور جي ڊي سي جو نالو ڇا آهي؟ مان نه سڃاڻيندو ٿي مان. اچا اسان ڪم ئي نه پيو آهي ڊي سي ۾ ڪڏهن. ته اسان جي ضلعي شڪارپور جي ايس ايس پي جو نالو ڇا؟ مان دو نمبري جي ڪمن ۾ ئي نه آهيان جو مان ايس پي کي سڃاڻان يا ان کي سڃاڻان. اچا سر ٻنهي مان ڪنهن جي ڪارڪردگي بهتر آهي؟ مون کي خبر ئي ناهي تون هر بار ٻڌي ڪري ۾ نيٽ تي هلائين ٿو ٻاراڻي ڳالهه ڪري نه ڪنهن جي ڪا مان سڃاڻان ئي نه ٿو پنهنجو ٽائيم ٿو وڃائي اسان جو به ٿو سائين توهان ناراض ڇو ٿا ٿيو اهڙي ته ڪا ڳالهه آهي ڪونه معنيٰ جيڪو ڊي سي صاحب آهن ۽ ايس ايس پي صاحب آهن اسان جي سروسز جي لاء گورنمينٽ معنيٰ مقرر ڪيا آهن نه. مهرباني سائين. مهرباني ڪري اهو ٻڌايو ته اسان جي ضلعي شڪارپور جي ڊي سي جو نالو ڇا آهي؟ اسان جي ڊي سي جو نالو آهي ڪاشف نبي کوڙو صاحب. اسان جي شڪارپور جي ايس ايس پي جو نالو؟ ڪامران نواز پنجتا صاحب. ته سائين ٻنهي مان بهتر پرفارمنس ڪارڪردگي ڪنهن جي آهي؟ سر اوور آل جيئن ايس ايس پي جي ڪارروائي آهي ڪم اهو آهي ته لا انفورسمينٽ ايجنسيز جو ڪم آهي ته شهر ۾ ضلعي ۾ قانون جي جيڪي هٺ ڌرمي آهي اها قائم رهي ۽ ڊي سي جو ڪم اهو آهي شهر ۾ جيڪي ڪم ٿين ٿا پر مان سمجهان ٿو ايس پي جي ڪارڪردگي بهتر آهي ڊي سي کان جي. توهان ٻڌايو ته اسان جي ضلعي شڪارپور جي ايس ايس پي جو نالو ڇا آهي؟ S S P S S P police عوام غريبن سان ظلم ٿا ڪن ڏاڍو ڏاڍو ظلم وڏيرا شاهي سرداريون غريبن سان ظلم ٿا ڪن تمام ظلم ٿا ڪن زيادتي ڪهڙو ظلم ڪيو اٿئون پوليس وحشياڻو ظلم ٿا ڪن غريبن کي مارن ٿا تشدد ٿا ڪن ڏينهن رات انهن کي مارن ٿا انهن کي زيادتي ٿا ڪن انهن جي ماني کسن ٿا ننڊ حرام ٿا ڪن انهن جي غريبن سان ظلم ٿا ڪن. اسان جي ضلعي شڪارپور جي ڊي سي جو نالو. سائين سان ڳالهايو سائين وڌيڪ سائين سان ڳالهايو. جواب ڏي نه ڇا توهان پنهنجو پرسنل معنيٰ معلومات ڏيو. سائين سائين سان ڳالهايو. اچا اسان جي ضلعي شڪارپور جي ايس ايس پي جو نالو. پاڻ خبر ناهي. خبر ٻنهي مان پرفارمنس توهان کي ڪنهن جي بهتر لڳي ٿي؟ ڪيئن ته معنيٰ پرفارمنس. مطلب ڪارڪردگي اسان جي ضلعي جي ڊي سي جي بهتر آ يا ايس پي جي بهتر آ؟ يار سائين سان ڳالهايو وڌيڪ مونکي ڄاڻ ناهي. ته هتان جو جيڪو ڊي سي آ اسان جي ضلعي شڪارپور جو سائين ان جو نالو الائي ڇا آهي. يار مونکي خبر ناهي. اڇا سر ته هتان اسان جي ضلعي شڪارپور جي ايس ايس پي جو نالو. نه مونکي خبر ناهي. ته سائين محترم معنيٰ هتان جي جيڪي عوام جي ايتري بيرخي يا عدم دلچسپي ان آفيسرن کان جيڪي آفيسر گورنمينٽ اسان جي سروسز جي لاء هتي مقرر ڪيا آهن عوام انهن کي سڃاڻي ئي نٿو انهن جي وجه ڇا؟ سائين آفيسر اچن ٿا وڃن ٿا بدلي ٿين ٿا هاڻي ڪاروباري ماڻهو ته پنهنجي ڪاروبار سان هوندو نه باقي هاڻي ڪو گورنمينٽ ملازم آ ان جي محڪمي جو ماڻهو آ ته پوء لازمي آ پوء ان کي سڃاڻيندو ڪندو هر شيء پوء ان جي حساب سان هوندي آ. ته سائين جيڪو ايس ايس پي ۽ ڊي سي آهن اهي ته پوري عوام جي لاء مقرر هوندا آهن نه ڪي پنهنجي ڊپارٽمينٽ جي لاء ضرور معنيٰ ايس پي پنهنجي ڊپارٽمينٽ جو آفيسر آهي پر تنهن جي باوجود به هو پوري ضلعي جي عوام جو به معنيٰ جيڪي سيڪورٽي جي حوالي سان هڪڙو انچارج آهي ته جيستائين عوام انهن کي سڃاڻندو نه انهن سان ڪميونيڪيشن نه هوندو ته انهن جا مسئلا ڪيئن حل ٿيندا. سائين عوام ان کي ڪي سڃاڻيندا آهن ڪي نه سڃاڻيندا آهن سڀ عوام ته نه ڪاروباري ماڻهو پنهنجي ڪاروبار سان هوندو آهي باقي تقريبن جيڪي ان سان هوندا آهن ٽچ ۾ ته لازمي اهو سڃاڻيندا ڪي وري بدلي ٿي ٿا وڃن ڪي نوان اچن ٿا اها معلومات وري انهن سان هوندي جيڪي انهن سان هوندا. ته سائين توهان جي نزديڪ هتان جي پرفارمنس جيڪا ڪارڪردگي آهي اها ڊي سي جي وڌيڪ آهي يا ايس پي جي وڌيڪ آهي؟ مان ايس پي صاحب سٺو آ ماشاء الله ڪجهه نه ڪجهه امن آهي اڳي کان بهتر آهي ڪجهه امن آهي باقي هاڻي ڊي سي صاحب پنهنجي حساب سان اهو پنهنجو ڪم ٿو ڪري ايس پي صاحب پنهنجي حساب سان پنهنجو ڪم ٿو ڪري اهي شيون ته آهن آفيسرن جون. ايس ايس پي جو نالو ڇا آهي؟ ايس ايس پي جو نالو ڪامران نواز مليودا. اڇا ته ڊي سي شڪارپور جو نالو؟ ڊي سي شڪارپور جي نالي معلومات ناهي سائين. اڇا ٻنهي مان جيڪا پرفارمنس آ ڪارڪردگي ڪنهن جي بهتر آ؟ ايس پي صاحب جي سٺي آ ڪارڪردگي. ايس پي صاحب مهرباني. جو نالو ڇا آهي؟ خبر ناهي سائين. اڇا ڊي سي شڪارپور جو نالو ڇا آهي؟ اڻپڙهيل آهيان. اڇا سائين ڀلي اڻ پڙهيل هجو پر گورنمينٽ ته اهي توهان جي لاء مقرر ڪيا آهن نه آفيسر. جي وا. ته پوء توهان انهن کي سڃاڻو ئي ڪونه ٿا. ڌنڌو اسان جو اهڙو آهي سائين ڪاڏي وڃون. اڇا ڪارڪردگي جيڪا پرفارمنس آهي ٻنهي مان ڪنهن جي بهتر آهي؟ جي ڪائي خبر ئي ناهي. اسان جي ضلعي شڪارپور جي ايس ايس پي جو نالو ڇا آهي؟ سر ڄاڻ ناهي. اڇا ڀاء اسان جي ضلعي شڪارپور جي ڊي سي جو نالو ڇا آهي؟ سر اها معلوم ناهي هروڀرو. اڇا ته انهن ٻنهي مان پرفارمنس جيڪا ڪارڪردگي آهي اها ڪنهن جي بهتر آهي؟ ڪارڪردگي سڀ هڪ جهڙا آهن سائين. هڪ جهڙي معنيٰ ڀلي آهي يا ڍلي آهي؟ ڪارڪردگي غريب اهو ئي غريب آهي ڀلي يا ڍلي ها. جو نالو ڇا آهي؟ ڄاڻ ناهي ايتري. اڇا ته اسان جي ضلعي شڪارپور جي ڊي سي جو نالو ڇا آهي؟ ناهي ڄاڻ ايتري. ٻنهي جي پرفارمنس ڪنهن جي بهتر آهي؟ سٺي آهي ٻنهي جي بهتر آهي سٺي ٻنهي آهي جي سٺي آهي. نوان آيا آهن الائي پراڻا خبر ناهي ايتري ڄاڻ ناهي. اهو ٻڌايو ته اسان جي ضلعي شڪارپور جي ايس ايس پي جو نالو ڇا آهي؟ معلومات مونکي آئي نه. ڪاروبار به ڪيو ٿا ان سان گڏو گڏ توهان شهري به آهيو ته جيڪي گورنمينٽ جي آفيسر مقرر ڪيا آهن اوهان جي خدمت لاء ئي مقرر ڪيا آهن ته اوهان معنيٰ انهن کي سڃاڻو ئي نٿا ان جي وجهه ڇا آهي؟ سائين جڏهن هن سٽيء ۾ چڪر مثال هڻندا بازار ۾ وزٽ ڪندا ڏسندا حالات ته خبر پوندي ني اسان ائين ڏٺا ئي ناهن ته ڪيئن اسان نالو توهان کي ٻڌايون ته هي ڪير آهن ڪير ناهن. خير ناظرين مزيد خبرين اور اپڊيٽس کے لئے ديکھتے رھیے سچائی نیوز آپ ہماری خبریں کسی بھی وقت یوٹیوب ٹویٹر اور فیس بک پیج پر سچائی نیوز اسپیل ہے S A C H A I space N E W S لکھنے کے بعد سرچ کر کے دیکھ سکتے ہیں۔